بلوچی کلاسیکل شاعری ءِ سرا ہمساہگیں لبزانکانی اثر۔ نبشتہ کار گفور شاد۔ چوناہا لبزانکانی راجدپتر ءِ وانگ ءُ چار ءُ تپاس ءَ مدام اے گپ گندگ ءَ کئیت، ہمساہگیں زبان ءُ لبزانک یکے دومی ءِ سرا اثر دور دئینت۔ بلے ما وہدے 15می کرن ءِ بلوچی شاعری ءَ چاریں، داں گڑا اے کرن ءِ بلوچی شاعری وتی زبان، بیان، رد ءُ بند، رنگ ءُ دروشم، بنگپ ءُ سرحال ءُ رہبند ءِ ردا وتی نزیکیں راجانی لبزانکاں گوں ہچ وڑیں سیادی یے نہ داریت۔ اے زمانگ ءَ بلوچی ءِ نزیکیں زبانانی تہا فارسی، سندھی، سرائیکی، پنجابی ءُ پشتو زبان ہوار انت۔ بزاں اے ہما زبان انت کہ آ وہد ءَ بلوچستان ءِ سیمسر گوں ہمے راجانی ہند ءُ دمگاں ڈکتگ انت ءُ سیمسرانی نزیکی ءِ سوب ءَ الم ءَ یکے دومی ءَ گوں وڑے نہ وڑے ءَ رابطہ ءُ روا بوتگ۔ 15می کرن ءَ فارسی زبان دگنیا ءِ مزنیں زبانانی تہا ہوار بوتگ ءُ اے گپ ہم منتگیں گپے کہ مزنیں زبان ءِ وتی ہمساہگیں زبان ءِ سرا اثر دور دیگ ءِ گمان گیشتر بیت، بلے اگاں پولکاری نگاہاں چارگ بہ بیت، گڑا آ کرن ءِ فارسی لبزانک ءَ بلوچی لبزانک ءِ سرا ہچ وڑیں ہاسیں اثرے دور دات نہ کتگ۔ ءُ آ زمانگ ءِ بلوچی شاعری ءَ چہ فارسی شاعری ءَ پہ وتی دروشم ءُ رنگ، وتی زبان ءُ بیان، وتی سرحال ءُ بنگپ ءُ وتی ڈیل ءُ وڑ ءِ حساب ءَ ہچ وڑیں اثرے نہ زرتگ ءُ وتی پہکا جتائیں پجارے برجاہ داشتگ۔ یا آئی ءِ مزن مری ءُ پراہ شاہگانی ءِ یک مزنیں شاہدی یے۔ بلوچی کلاسیکل شاعری ءِ وتی جتاہیں دروشمے، نے کہ آئی ءِ رنگ ءُ فارسی ءُ ایرانیانی غزل ءِ رنگ ءُ دروشماں، نے کہ آ ہند یا ہندوستان ءِ مغلانی دربار ءُ دیوانانی قصیدہ ءُ ایندگہ شعرانی وڑا انت ءُ نے کہ آ چو افغان ءُ ایندگہ راجانی وڑا چہ غزل ءَ اثرمند انت، بلکیں اے دور ءَ کہ اے نزیک ءِ ایران، افغانستان ءُ ہندوستان وڑیں مزنیں ءُ زوراوریں ملکانی تہا غزل ءِ شاعری وتی ورنائی ءِ جوش ءُ لاڑانی تہا انت۔ ہمے وہد ءَ بلوچی کلاسیکل شاعری ءَ بلوچی شعر ءَ وتی جتاہیں دروشم ءَ را برجاہ داشتگ ءُ اوشتاتگ۔ مئے بلوچی شاعری ءَ گوں فارسی ءَ خاصیں تعلقے نیست۔ پمیشکا بلوچی کوہنیں شعرانی تہا غزل ءِ پیمیں چیزے نیست، ہمینچو کہ عربی ءِ تہا نیست۔ وجہ اش انت، بلوچ قوم ءِ تہا عربانی نزاکت ناپید انت۔ کلاسیکل شعرانی تہا غزل ءِ ہچ وڑیں دروشم ءُ سیادی نہ بوگ اے گپ ءَ گیشینیت کہ اے دور ءِ بلوچی شاعری ءَ چہ ایرانیانی غزل ءَ ہچ وڑیں اثر نہ زرتگ۔ ایشی ءِ سبب بلکیں بوت کنت کہ غزل ءَ آیانی سسا ساچاناں آ رنگ ءَ درانگاز کت نہ کتگ، چو کہ آ رنگ ءَ کلاسیکل شعر ءَ آیانی مارشت درانگاز کتگ انت۔ اے درگت ءَ بلوچانی لبزانکی نزیکی چہ ایرانیاں چہ زیات گوں عرب ءُ یونانیاں بوت کن انت۔ بلوچ اگاں کسے ءِ توسیپ ءُ ستا کنگی بوتگ، آہاں وتی توسیپ ایرانیانی وڑا اشارہ ءُ کنایہ ءِ تہا نہ کتگ، بلکیں چو عربانی وڑا تچک ءَ تچک وتی گپ وتی شعرانی توکا جتگ انت۔ اے درگت ءَ سید ہاشمی چوش گوشیت، بلوچ ءِ ہر ٹک ءِ وتی وتی ہاسیں شاعر بوتگ انت کہ آ گیشتر سردارانی درباراں گوں ہمگرنچ بوتگ انت کہ آہاں پہ لوٹ یا پہ پرمان ءُ حکم وتی ٹک ءِ بن پیرکانی داستان ءُ کسہ، وتی ٹک ءِ جنگانی کسہ، وتی سوبمندی ءُ دژمنی ءِ بے سوبی ءِ ہبر ءُ وتی ٹک ءِ ایندگہ چاگردی ءُ اخلاقی جوانیاناں من وتی لچہانی تہا یونانی ءُ عرب شاعرانی وڑا مردماناں دل یات داتگ انت تاکہ اے میتگ پہ میتگ برو انت ءُ ہمے شعراناں لس مہلوک ءُ مزنیں مردماں سر بکناں۔ ایرانیاں چہ ابید پشتون راج چہ کرناں بلوچانی نزیکیں ہمساہگ بوتگ انت ءُ 15می کرن ءَ ہم پشتون ءُ بلوچانی ملکانی سیمسر گوں یکے دومی ءَ نزیک بوتگ انت، بلے بلوچانی اے دور ءِ شاعری ءَ چہ پشتو شاعری ءَ ہم ہچ وڑیں اثر نہ زرتگ ءُ وتی جتاہیں پجار ءَ را برجاہ ءُ مہکم داشتگ۔ 15می کرن ءِ پشتو شاعری ءَ را روشینہ ءِ دور ءِ شاعری گوشنت۔ اے دور ءِ کلاں چہ نامدارتریں نام بابرید انصاری بزاں پیر روشان بوتگ کہ آ 932 ہجری ءَ ودی بوتگ ءُ 980 ہجری ءَ بیران بوتگ۔ کوہنیں پشتو شاعری ءِ اے دور ءِ یک شری ایش انت کہ اے دور ءِ روشینہ شاعراں پشتو شاعری ءَ را یک مھکمیں بنداتے بکشات۔ چریشی ءَ رند ءِ آؤکیں شاعراں شاعری ءِ سرا پائدگ چست کت۔ اے دور ءِ گیشتر شاعراں غزل ءِ کسانیں ءُ مزنیں بہرانی تہا شعر نبیست ءُ وتی ازمی کمال ءَ گوں صوفیانہ ءُ لبزانکی گالبند ماں پشتو ءِ تہا ہوار کتگ۔ 15می کرن عیسوی ءَ کہ بلوچی شاعری ءِ درانگازی ءِ در بلوچی کلاسیکل شعر ءَ بوتگ، آئی ءِ تہا آہاں وتی ہیال ءُ مارشت گوں راست ءُ تچکی ءَ دراجیں شعرانی تہا گوں روانی ءَ درشان کتگ انت کہ برے برے ہمے شعرانی دراجی چہ 1000 بنداں ہوں گیش بوتگ انت۔ ہمے دور ءَ آہانی ہمساہگیں زبان پشتو ءِ شاعری ءِ رنگ ءُ دروشم غزل بوتگ ءُ ہمے غزلانی تہا آیاں صوفیانہ شعر ءُ شاعری کتگ۔ اے گپ وت اے جیڑہ ءَ گیشوار کنت کہ بلوچی کلاسیکل شاعری ءَ چہ کلاسیکل پشتو شاعری ءَ ہم چہ ہچ وڑیں اثرے نہ زرتگ۔ بلوچانی سیبی ءُ ڈاڈر ءِ وہد ءُ باریگ ءَ آیانی وتی ملک ءِ سیمسر یک نیمگے سندھ ءِ کہچراں گوں ہمدپ باں، داں دومی نیمگ ءَ کوہ سلیمان ءُ ڈیرہ غازی خان ءِ کوہسار ہم آیانی پادرا بنت۔ چاکری دور ءُ نوبت ءَ بلوچانی تعلق گوں سندھ ءُ پنجاب ءِ بازیں سردار ءُ وڈیرہانی گوما بنت ءُ سندھ ءُ پنجاب ءِ سیمسر ہم گوں چاکری دور ءِ بلوچستان ءِ سیمسراں گوں ڈک انت۔ نزیکیں ہمساہگ بوگ ءَ چہ ابید ہم آ وہد ءِ سندھی یا پنجابی ءُ سرائیکی شاعری ءَ بلوچی کلاسیکل شاعری ءِ سرا وتی ہچ رنگیں اثر دور نہ داتگ، بلکیں اے دور ءِ سندھی ءُ سرائیکی ءُ پنجابی شاعری وتی دروشم ءُ رنگ، وتی رد ءُ بند، وتی بنگپ ءُ سرحال ءُ وتی زبان ءُ بیان ءَ چہ بلوچی کلاسیکل شاعری ءَ جتا ءُ دگر انت۔ اگاں ما اے دور ءِ سندھی شاعری ءِ سرا ہبر بکنیں، گڑا سومرا حاکمانی زوال ءَ چہ پد 1351 عیسوی ءَ سما قبیلہ ءِ حاکمانی بندات بیت۔ اے دور ءَ سرجمیں رنگے ءَ صوفیانہ شاعری ءِ بندات ہم بیت۔ اے دور ءَ مارا بازیں صوفی شاعرانی نام دست کپنت، چوش کہ شیخ حماد جمالی، آن فقیرن، برپور شاہ، کالو فقیر، اسحاق آہنگر، رجوشی عدل ءُ دگہ بازینے۔ اے دور ءِ یک باکمالیں صوفی شاعرے قاضی قازن انت کہ آئی ءِ شعرانی تہا وحدت الوجود ءِ جتائیں جیڑہانی ذکر سرجمیں رنگے ءَ دست کپیت۔ ہما وہد ءَ کہ سندھی شاعر صوفیانہ شاعری کنگ ءَ بوتگ انت ءُ وحدت الوجود ءِ جیڑہاں وتی شعرانی براہ ءُ بنگپ کنگ ءَ بوتگ انت، ہما وہد ءَ بلوچانی شاعر چاکر ءُ گوہرام ءِ جنگانی حکایات ءُ ہانی ءُ شے مرید ءُ بیبگر ءُ گراناز ءِ عشق ءُ عاشقی ءِ قصواں وتی شعرانی تہا رجینگ ءَ بوتگ انت۔ سندھی ءَ چہ ابید پنجابی ءُ سرائیکی زبان ہم بلوچی زبان ءِ ہمساہگیں زبان بوتگ انت، بلے بلوچی شاعری ءِ کلاسیکل دور ءِ وانگ ءُ پٹ ءُ پول ءَ چہ پولکاراں ہچ چوشیں شاہدی یے دست نہ کپیت کہ چریشی ءَ اے گوشگ بیت کہ 15می کرن ءِ بلوچی شاعری چہ پنجابی ءُ سرائیکی شاعری ءَ چہ اثر زرتگ۔ بلوچاں وتی تب ءُ میل ءِ حساب ءَ شاعری کتگ۔ آیانی کسملیکی آیانی شاعری ءِ تہا ہم گندگ ءَ کیت کہ آ وتی شاعری ءِ تہا ہم وتی یک جتائیں بستارے دارنت۔ اے دور ءَ اسلامی صوفی شاعری ءِ مزنیں کساسے دست کپیت۔ شاعرانی تہا شاہ اشرف، حضرت باہو سک باز نامدار انت۔ صوفی شاعر وتی ارواہانی آزمودگیاں گوں تچکیں زبان ءُ سادگیں درشان داباں گوں بیان کننت۔ سندھی ءُ پنجابی ءِ وڑا اے دور ءِ سرائیکی شاعری ہم تصوف ءِ شاعری انت۔ سرائیکی ءِ اے دور ءِ شاعرانی تہا علی حیدر ملتانی ءِ نام چہ درستاں دیما انت۔ آئی ءَ ہم صوفیانہ شاعری کتگ۔ آئی ءَ ہم وتی شعرانی تہا وحدت الوجود ءِ گپ جتگ۔ اے رنگ ءَ گپ پدر ءُ زانگ بیت کہ بلوچی کلاسیکل شاعری ءَ چہ وتی ہمساہگیں زبانانی شاعری ءَ ہچ رنگیں دروشم ءُ رنگ نہ زرتگ، بلکیں اے دور ءِ بلوچی شاعری ءِ رنگ چہ فارسی، پشتو، سندھی، سرائیکی ءُ پنجابی شاعری ءَ چہ چٹ پرک ءُ تپاوت داریت ءُ آئی ءِ یک جتائیں بستارے بوتگ، بلکیں بلوچی کلاسیکل شاعری چہ اے زبانانی شاعری ءَ چہ گیش دگنیا ءِ لبزانک ءِ پیش مسیح تاریخ ءِ شاعری، چوش کہ یونان ءِ ہومر ءِ اوڈیسی ءُ ایلیڈ، سنسکرت ءِ رامائن ءُ مہابھارت، سومیری ءِ گلگامش ءُ لوگل باندا ءُ عربی زبان ءِ لچہ ءِ دروشم نرجل ءَ گوں زیات دپ وارت ءُ نزیکی کنت۔ کتاب بلوچی کلاسیکل شاعری، پٹ ءُ پول ءُ نگد، چاپ اگست 2014، شنگکار بلوچستان اکیڈمی تربت۔ History maker Balochi.